الله الرحمن الرحیم وَإِذْ قُلْتُمْ او یاد کسوخ چوی تاسو یا موسی موسی لن نؤمن لکا چریمان نروڑو بتا باندې حتی تردی پوری نر اللہ چوخی منگتا اللہ جہرتن پڑاگا فاخذتكم الصاعقة نونی ستاسو لرتندر وانتم تنظرون او تاسو ورتکتل ثم بعثناكم بیا می فورتکڑی تاسو من بعد موتکم فس د مرگ ستاسونا لعلکم تشکرون دید پارا چه تاسو شکر باسیم وَظَلَّلْنَا سُورِوْكُمْ عَلَيْكُمُ الْغَمَامَ پتاسو بانی دوریازی وَأَنزَلْنَا نازلكم عَلَيْكُمُ الْمَنَّ پتاسو بانی تورنجبین وَالسَّلْوَى مرزان وی منگا کلو خُرَي من طیبات ما دپاک غنا رزقناکم چی رزق در کڑی منگتاستا وما ظلمونا ظلم نو کڑی دوی پا منگا ولیکن کانو لیکنو دی انفسهم پزانو نخپلو یظلمون ظلم کون کی